راجے کہ مئے گشندہاں وتی نیمگا چی، نوشن سرکار بالکل مارا ہچ سپورٹ کنگا نہیں، سرکار ہچ سپورٹ مئے پنکاراں گوں نیست، مئے پنکار عاجز باں، بیمار باں، مراں، کس جست نہ کن۔ بلے شاباش ہمے بلوچاں کہ ما نوجوانیں، ما کہ سوتی گوشیں، مئے سوتی دوست بیتے، گڑا مارا وتی قدا، وتی گنجائش ءَ، مئے بلوچ تنگیں، مئے بلوچ بزگیں، ما نوشن مئے بلوچ سکا آبادیں، بلوچ بزگیں، بلے انگا مارا مدد کناں، ما وتی سوتاں ریکارڈ کنیں، ما وتی مدد وت۔ چیزے ما چہ وتا، چیزے مئے سنگتاں چے مئے سوت ریکارڈ باں۔ پدا انی مئے خاص مئے یوٹیوب پچ کتا۔ مئے اگاں بلوچ راج لوٹی، مئے ما نوجوانیں گشندہ اگاں دیما بیائیں، مارا ہچ وسیلہ نیست۔ مئے یکیں یوٹیوب، مئے یوٹیوب ءَ توجہ گوں بچاراں، تو آئیں لائک بکناں۔ اور عزیز شاد کلانچی نامہ منی یوٹیوب چینل ایں، بایدیں آ مئے حیال بکناں۔ ایک لازم۔ نوں ما سوتے اشکنیں، زیبدار کوان سوتا جی، یک سوتے ہستیں کہ آ نازینکی، گیدی نازینکی، آئی ءَ را ما وتی نیمگا چے چیزے گیشیں خیال آورتا یا جکتا ثقافتی اندازہ۔ پرچا کہ مئے سالونکانی سیر باں، مرچا مئے ثقافت ختم کتگے۔ مئے اشتر سواری بندیں، کورگان برگ بندیں، نشانہ بازی بندیں۔ اے ما وتی نازینک توکا دوبارہ پدا آورتگاں کہ مئے راج بایدیں وتی ثقافتاں دیما بیاری۔ وتی ہما عروس باں، مئے کورگان باں، اشاں بایدیں ما وتی بلوچی ہما دوداں بیال مکنیں۔ ما دریں دودانی نیمگا مریں۔ جی شرفداراں، بیاید نوں شاد سوتا اشکننت۔ جی۔ سرا استی کتا، وتی زندے ہم سفر، پسند۔ باز زبردست، باز جوان، باز خوبصورت، براہداریں سوتے اشکت شما۔ ہمے وڑا شرفداراں مجلس دیما روائیں۔ رسول بھائی پنجگوری، انچو کہ ایکسپو یک فیسٹیولے بوگا ایں دبئی ءَ، مئے گشندہ آ وڑا مئے خاص کر مکران ءِ مردماں کس ءَ نہ لوٹائینتا، و اے بابت ءَ تو چے گوشے کہ ہر جاگہ کہ فیسٹیولے بی وتی مردک ءِ مردماں درست نمائندگی دیگ المی، اے بابت ءَ چیزے گوشے؟ جی ہاں، واجہ، یہ یک محرومی ہے، اور خصوصاً ادا دو سے ڈویژن ہستاں کہ یہ ہر پروگرام ادارہ طرفا، ادارہ کلچر طرفا چی بی، جی۔ تو یہ سے ڈویژن یہ اکثر نظر انداز ہیں۔ یک کہ مکران ڈویژن، رخشان ڈویژن و یہ نصیر آباد یہ ڈویژن۔ ہاں۔ ایشانی مردم گونے یہ ایکسپو والے یا ادا ایشان درا اجارہ داری کرتا، ٹھیکیدار سسٹم کرتا، مکران مردم، رخشان مردم مکمل پنکار نظر انداز ہیں۔ یہ جوان گپے نہیں، ہاں۔ بس نوں ببل لوٹے کہ سوتے ما اشکنیں کہ پرچہ کہ موقع مارا دست نہ کپی پدا۔ جی واجہ۔ جی سرا مہلبیں وشبو۔ جی۔ خلیل فرحان ءِ نوکیں پربندی۔ جی۔ دلگوش۔ ہاں جی، شرفداراں نوں بیایت اے سوتا اشکنیں چاریں۔ باز وش، باز زبردست، باز براہداریں ساز زیملی مراگشے ات۔ شرفداراں ما مومنداں شما باز باز منت کہ شما یک تاکتیں مراگشا، شما باز باز مہربانی۔ مہربانی۔ شرفداراں، وہد مارا موہ نداں، ما گیشتریں سوت گشندانی اشکنگ لوٹتا۔ شرفداراں، مروچی مجلس ہمدا آسر بیت، وتی مہماندار زاہد دشتی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔